السلام علیکم. اچھا حظ چھِ اَسہِ پاورٕچ واریاہ دِقت. اَسہِ نہ حظ چھُنہٕ پاور روز. ییٚتہِ حظ تیٖر تہِ موٗدۍ, گُپن تہِ موٗدۍ, یِم چھِ لان یِوان ؤسِتھ, واو تُلان موٚہموٗلی تہٕ پیٚوان تارٕے پَتھر. تُہۍ نہ حظ چھُنہٕ سبزی یُکُن تہٕ گورمینٹ تہِ حظ گٔے تِمو تہِ حظ دیُت نہٕ توجہ. ہمارے یہاں تار پڑی ہوئی ہے, درخت پر لگائی گئی ہے تار ہے, تار بھی نہیں ہے, پول بھی نہیں ہے. روز روز وہ تار نیچے گرتی ہے. پچھلی دفعہ یہاں ایک موت ہوئی ہے تار کی وجہ سے, بیڑھا آ گئے اور وہ تار میں پھنس گئے اور وہ مر گئی ہے. بار بار ہم محکمہ سے ڈیمانڈ کر رہے ہیں کہ ہماری تار نہیں ہے, پول نہیں ہے, یہاں تار لگا بولے. ہماری تار چپکی ہوئی ہے درختوں سے, یہ دیکھیے لگا رہے ہیں درختوں پر یہ تار. اس لیے ہم ڈیمانڈ کرتے ہیں مہربانی کر کے یہاں کوئی جانی یا مالی نقصان نہ ہو جائے, اس لیے مہربانی کر کے یہاں تار نئے لگائے اور پول ہے نئے لگائے, ورنہ ہم سڑک پر آئیں گے اور ہڑتال لگائیں گے.